السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش۔ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال۔ میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ ویور، اڄ اساں عید دا جھوٹا گھن کے آئے ہیں، تہاکوں ݙکھیندے پئے۔ ماشاءاللہ ٻہوں پیارا جھوٹا ہے، سارے جھوٹے دا وزٹ کریسو تو جھوٹا تہاکوں ݙکھیندے پئے، بڑا بھڑدے ڈھیکے۔ ݙیکھو ڄلدے پئے۔ اندر ڄلدے پئے، سامݨے اتھاں ڈھکیا کھڑے۔ ݙیہدے کیا ہی بات ہے جھوٹے دی، ماشاءاللہ گھن کے آئے ہیں قربانی واسطے۔ اے جی، اے جی، اے جی، اے جی، اساں داخل تھی ڳئے ہیں۔ اے ٻیٹھے تھیا ساݙا قربانی والا جھوٹا تے ماشاءاللہ ٻیا جانور کھڑن تے سارے ݙیہدے پئے سو۔ اڄ تہاکوں جھوٹا ݙکھیندے پئے، جیڑھا اساں قربانی واسطے گھن کے آئے، ماشاءاللہ۔ تے قربانی انہیں کرنی ہے، تے کیا ہی بات ہے، قربانی کھاسوں تے ٻوٹیاں تے گوشت، آہا، چساں ہوسن، چساں۔ انہوں ماما جی ہݨ کھڑن تے۔ اٹھ کھڑ بھئی۔ اڳاں نہیں ویندے، متاں بھڑ ونڄے، ݙر لڳدا اس وجہ کن، متاں بھڑ ونڄے، ٹکراں مارے۔ اندر تاں ویور ݙیہدے پئے سو وڑ آئے، ہݨ ݙر لڳدا کھڑے نے نال کھڑ کے، متاں کوئی ٹکر شکر مار ݙیوے۔ ماشاءاللہ جی ݙیہدے پئے سو۔ او ݙٹھے وے ٹکر جو او جڑدا پئے، جڑدا پئے۔ اینگل سوڑا اساں ٻدھ کھڑے کیونکہ بھڑن تے آ ویندے۔ سوڑا ٻدھ کھڑے تے بھڑن تے آ ویندے۔ ٹھیک ہے یار، سب کوں فی الحال ݙیسو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تے ملسوں۔ ساݙے ولاگ سپورٹ ضرور کریسو، فالو ضرور کریسو۔ اے ساݙا قربانی دا جھوٹا گھن کے آئے ہیں، اوں سستا سستا، 1,50,000 روپے دا، اتنا سستا جھوٹا۔